اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آله يا لساتم وفي كل سات من سات ليل ونهار وليا وافدا وقائدا وناصرا ودليلا معنا حتى تسكن والزكاة ونمتمتك فيها طويلا يا رب محمد وال محمد صل على محمد وال محمد اللهم صل على نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت آل محمد دشمن تلانا سارے صاحبان محمد والے محمد ذات بلند صلوات پڑھو خوشنودی منتظر زمانہ دی ذات بلند وار نال درود ہے دعائے اج دی رات دا صدقہ مولا کائنات جن نے جنم مر ٹورایا مولا تہاڈا ٹورایا قبول فرماوے سادات و زام دے مولا ویڑے وسدے رکھے جڑے تساں اس سخت آبان دے او مولا تہاڈے نیک مقصد پورے فرماوے ذکر امام حسین دا ساڈے خالق کائنات عبادت شمار کرے اور ذکر صدقے اس خاندان نو آستان نو اس آبادی نو مولا اپنے بزرگاں براہماں عزیزاں دے نال زندہ و سلامت رکھے ازا کا فرض بچھاؤ مگر نماز کے ساتھ ازا کا فرض بچھاؤ وفا کی شمع جلاؤ مگر نماز کے ساتھ حسین اب بھی صدا دے رہے ہیں مقتل میں تو میری یاد مناؤ مگر نماز کے ساتھ کیونکہ آغالی نکی نکن دا جملہ ہے کہ مجھے اپنی قوم پہ افسوس ہے کہ جس خنجر سے سمر نے امام حسین کا سر قلم کیا وہ خنجر تو انہیں یاد ہے سجدہ کیسے بھول گئے کیونکہ حسین علیہ السلام دا سجدے سر ہے خنجر نو روندے وجن سجدہ کیوں نہیں کر ایک صلوات بلند آواز نال اعوذ باللہ من الشیطان اللیم الرجیم بسم اللہ متقین و جنت لیل موائدین و النار لیل معاندین اصلاة و سلام مولا اشرف الانبیاء والمرسلین و شفیع المذنبین الذی قیل شان و مرسلناک الا رحمت للعالمین عالمین دی رحمت بلند صلوات اللہ نے کان نبی و آدم بین الماء والتين وعلى خيه ووزيره وابن عمه ووارث علمه علم الاولين والاخرين وياس الدين وقائد حر المهرجلين امیر المومنین سارے بلند سلوان ازار و بسیفین و تائن و برمین ضربت و علیین
خندہ کے افضلو من عبادت سکل نعرہ حیدری ارکریاں وفا کا چمن کھلا ہے حسین کے صدقے یہ خاک شفا ہے حسین کے صدقے ارکاریاں لگا کے ہور کو گلے کہا باس غازی نے تو میری زاد سے بچا ہے حسین کے صدقے کل مفتیان دین سے کہتی ہے کربلا کیونکہ آج کل فتوی کا دور ہے اصل جڑا کام کریے ساڈے تے فتوا لگ جانا اصل جلوس کر لی تو فتوا سارا سال لگ رہا نظر تو پوچھتے ہی نہیں کل مفتیان دین سے کہتی ہے کربلا ارے بندہ تسی کی مجلس جو جینا سکھا گیا توجہ ہے نا بندہ تسی کی مجلس جو جینا سکھا گیا آکاریاں تو اسے تو ایک بابری مسجد نہ پائی سکی میرا حسین پوری شریعت بچا گیا تارک حسین سرکار دل چاندہ قصیدہ سنا پروگرام ہوئے تو سلوات بلند پڑھو سا قرآن تو پوچھ رتبہ لالا دے لال دا تھوڑا تھوڑا بیدار پچرت ہے لال گا قرآن تو پچرت با سہارا دلال دا جو ہے نا سارے صاحبان دی پچرت با سہارا دلال دا پچرت با سہارا دلال دا اے لالا وال مر جانے پڑھ لائے سورہ آپ خدا زارا دلا قرآن تو پوچھ رتبا زارا دلا لدان قرآن تو پوچھ رتبا کرے آپ خدا یارا دلا زندہ سلامت رہے سادات دی نگری دعائیں لین واسطے سوا لاکھ بھیجا جڑا کم نہ کر سکیا میرے آقا امام حسین نے کیتا تمثیل دسا جتے جاتے بیٹھا نا بھائی جیتا نا کائنات کی من دشیر شجرا دسنا چاہنا کہ کتنی عظمت دا مالک ہے کس شجرا نسب نال تعلق ہے میرے آقا حسین دا کائنات کی من دشیر پڑھنا چاہنا بھائی اندا نام نا پاک رسول رت امڑی سین بتول فضول ہے جن دل وچ نہیں بسدا اوندا
ਨਬੀਆਂ ਚੋਂ ਅੱਲਾ ਦੇ ਕੋਲ ਨਬੀਆਂ ਚੋਂ ਦੁਨੀਆਂ ਦੇ ਕੋਲ ਵਲੀਆਂ ਚੋਂ ਅੱਲਾ ਦੇ ਕੋਲ ਨਬੀਆਂ ਚੋਂ ਕੋਈ ਸਾਨੀ ਗੋਲ ਲਿਆ ਅੰਬਿਆ ਜਿਹੜਾ ਕੰਮ ਨਾ ਕਰ ਸਕੇ ਮੇਰੇ ਆਕਾ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਨੇ ਕੀਤਾ ਤਮਸੀਲਾਂ ਦੱਸਣਾ ਚਾਹਨਾ ਕਿ ਜਦਾਂ ਸਰਕਾਰ ਇਸ ਮੇਲ ਦੀ ਗੱਲ ਤੇ ਛੁਰੀ ਰੱਖੀ ਗਈ ਨਾ ਕੱਲ ਕਰਕੇ ਮੇਰਾ ਨਿਜ਼ਾਮ ਤਾਂ ਦੂਰ ਰਹਿ ਗਿਆ ਇਸ ਮੇਲ ਦੀ ਨਸਲ ਵਿੱਚ ਮੇਰਾ ਮੁਹੰਮਦ ਨਾ ਬਣਾਈ ਜਿਸ ਵਾਸਤੇ ਮੈਂ ਕਾਇਨਾਤ ਬਣਾਈਏ ਤਮਸੀਲਾਂ ਦੱਸਣਾ ਚਾਹਨਾ ਬਾਏ ਖਾਲਕ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਲਾਰਾ ਦੇ ਨਾਲ ਜਿੰਦਾ ਸਲਾਮਤ ਦਿਲ ਹੋਵੇ ਤਾਂ ਸਿਰੇ ਸੇ ਸਰਦਾਰ ਦੀ ਅਜ਼ਮਤ ਦਾ ਇੱਕ ਹੋਰ ਕਸੀਦਾ ਸੁਣਾਵਾਂ ਸਾਰੇ ਸਹਿ ਪਿੰਦਾਰ ਕੇ ਮੰਜ਼ਰ ਦੇਖੇ ਉਮੀਦ ਕੇ ਟੂਟੇ ਹੋਏ ਲੰਗਰ ਦੇਖੇ ਗੋ ਜਾਨ ਕੀ ਬਾਜ਼ੀ ਤੋ ਸਭੀ ਨੇ ਹਾਰੀ ਜੋ ਹਾਰ ਕੇ ਜੀਤੇ ਵੋ ਬਹਾਦਰ ਦੇਖੇ ਕਿਆ ਮਿਆਰ ਬੰਦੇ ਮੁਸਲਮਾਨ ਤਬਲੀਗ ਕਰਦੇ ਰਹੇ ਨਬੀ ਦੁਨੀਆਂ ਚ ਤੁਰਿਆ ਜਿਵੇਂ ਨਬੀ ਤੁਰਿਆ ਕਲਮੇ ਦੀ ਤਾਸੀਰ ਖਤਮ ਹੋ ਗਈ ਜਿਤਨੇ ਅੰਬਿਆ ਹਜ਼ਾਰਾਂ ਸਾਲ ਤਬਲੀਗ ਕੀਤੀ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਟੁਰੇ ਖਤਮ ਹੋ ਗਏ ਲੇਕਿਨ 1400 ਸਾਲ ਹੋ ਗਿਆ ਸਰਕਾਰ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦਾ ਕਾਰਨਾਮਾ ਦੱਸਣਾ ਚਾਹੁੰਦਾ ਜਿੱਥੇ ਜਾ ਤੇ ਬੈਠਾ ਹਜ਼ਾਰਾਂ ਸਾਲ ਮਿਹਨਤ ਅੰਬਿਆ ਕਰ
गया दुनिया तुझा टुर गए दुनिया तू टुर गए ਵੇਖਾਂ ਤੇ ਤੇਰੇ ਪਨ ਵਿੱਚ
ਵਿੱਚ ਬਾਲ ਪਿਆਸੇ ਦੱਸ ਕਿੱਥ ਵਜਣਾ ਏ ਇੰਨਾ ਰੋਲ ਮੋਇਆ ਹੋ ਗਿਆ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਾਰੀ ਹੈ
ਚਾਦਰ ਦਾ ਇਸ਼ਾਰਾ ਕਰਕੇ ਆਦੀ ਅੱਛਾ ਬਾਸ ਹਵਾਲੇ ਰੱਬ ਦੇ ਆਦੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਦੀ ਮੁਰਸ਼ਦਾਦੇ ਜਦਾ ਖੈਮੇ ਦੇ ਅੰਦਰ ਗਏ ਹੋ ਤੁਹਾਡਾ ਸਫੈਦ ਲਿਬਾਸ ਆਈ ਪਹਿਰਾਇ ਔਰ ਸਿਆਹ ਲਿਬਾਸ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕਿਆ ਹੈ ਜਦਾ ਅੱਬਾਸ ਨੇ ਵਜ੍ਹਾ ਪੁੱਛੀ ਹੈ ਸੈਣਾ ਦੀ ਤੇਰੀ ਮਾਤ ਦੇ ਬਾਦ ਤੁਜੋ ਪਾਵੜੇ ਹੁਣ ਕਿਉਂ ਨਾ ਖਾਦੇ ਪਾਵਾ
باہر آیا ہے حسین نے قدمہ تے اخلاق تے راضی عطا مولا ہے اجازت میں لگا ہو جا چند قدم عباس دے گھوڑے چائن حسین دی آواز آندی عباس ایک ویری والا میں آخری ویری باپ دی شکل وکھائی واسطے حسین دی آواز آندی نہیں جے دینا تلوار میں گزرے جدا حسین تلوار منگیے کد میں تلوار سٹ کے آیا گھوڑے تے سوار ہویا جنگ ایک لائن چھپ کے وار کیا ابا دس بازو مشک کھپے بازو پا کے عباس دی آواز آئی اکبر دا صدقہ سوچے بلون وار کیتا ہے عباس دا کھپا بازو قدم ہویا ہے مشک منہ وچ پائیے گل دی آواز آئی اصغر دا صدقہ جدا عباس سمجھے پانی خیمے وچ نہیں وہدا میرے آقا وین کیتا ہے ہاتھ قلم تھی گئے او جدا عباس دے عباس دے بھائیو مک مان گیا ہے شرفا ہاتھ رکھ راوا ردے گردن تیوری والے ہاتھ قدم تھی گئے جد غازی دے مک مان گیا ہے شرفا ہاتھ رکھ راوا ردے گردن تیوری والے کر کے سینا دیے کلیا